عسلامة مرحبا بكم الناس الكل في حلقة جديدة من اوتو برو لو غران روتور. وتوحشت ياسر ليزيسي معاكم والبرنامج هذا، هذاك علاش نرجعوا بقوة موجودين ان سويد في كودبورغ بلاد فولفو. فولفو ماركي كارتون من اللي رجعت الكونوس ومش سهل كي نشوفوا الوضع ولا كونجونكتور اكتويل، اما عندها خاصيات اللي يعاونوها برشا، موديلات مزيانين زي التكنولوجيا دو لا سيكوريتي في وسطهم. اي جوستومون بعد ما ركزنا على الاكس 40 اليوم باش نركزوا على السيكوريتي لا تكنولوجي في لي فيتور فولفو et les Volvo actuels اللي موجودين في تونس عند يونيفرسال موتورز avec donc des interviews exclusives هوني من الاكسبيرينس سنتر فولفو، دي كراش تيست زاده باش تشوفوا وتفهموا كل شيء. تابعوني. Alors حلقتنا باش تبدا من هوني l'expérience سنتر فولفو وين نجموا نكتشفوا لي dernières innovations en termes de sécurité عند فولفو. اهم حاجه عند الماركه السويديه avec la technologie بالطبيعه كيما هوني عندنا une voiture de crash test، un crash test اللي صار à 56 km/h 56 km في الساعه. تنجموا تشوفوا هوني لي ديفورماسيون نتاع الكهرباء وزاده لا سيكوريتي في وسطها لي زيرباج، تو لي زيرباج اللي نجموا يخرجوا en cas d'impact، لي زيرباج rideau conducteur passager وحتى جنو اللوطه. هوني باش نبقى نلقاو مثلا لي ديفيرون رونفور تاع كرهبتنا هوني بالالوان اصفر حمر اورانج، نلقاو دونك لا ريزيستانس نتاع لي بار دو رونفور اللي موجودين في الباب. حتى في النيفو نتاع الموتور نلقاو هوني زاده. تابعوني le tout premier siège bébé هوني le tout premier prototype. donc عندنا une évolution كبيره ياسر من الوقت. تشوفوا هوني les dernières générations خاطر فولفو sont pionniers donc en matière de sécurité. هما اول وحود اللي يصنعوا la fameuse ceinture de sécurité à 3 points. les sièges bébé زاده يخموا برشا على صحه العباد قبل كل شيء. نواصلوا حلقتنا توا في الموزي فولفو وين جوستومون باش نشوفوا ليفولوسيون دي تكنولوجي تاع الماركه السويديه في موديلاتها. هوني نلقاو لي كونسيبت كار، ومثلا 22 سنه التالي في 2001 نلقاو ديجا ان افيشاج تيت اوت سور سو كونسيبت كار. اون اوتر اوبسيون اللي نحكيو عليها برشا توا موجوده عند اودي نلقاوها في الليترون هما لي كاميرا في بلاصه لي ريتروفيزور، وكانوا موجودين سور سو كونسيبت دي سي 1 23 سنه التالي. دونك ونلقاو حتى دي زيكرون للريتروفيزيون. نكملوا avec une exclusivité اللي كم انتوما في اوتو برو، لو تو ديرنيي موديل 100% الكتريك فولفو بعد لو اكس 90 نقدم لكم لو اكس 30. هو اصغر موديل عند فولفو 4 متر و20 سنتي في الطول، تقريبا لي ديمونسيون دونك دون كومباكت. اما ما تحقروش عندنا هوني القوه نتاع اون سوبر كار، اون فواتور دو سبور تيب بورش ولا فيراري بال 428 زي نتاعو في الفيرسيون نتاعنا غراس ا دو موتور الكتريك، واحد من القدام سور لي سو افون واحد اخر من التالي. النتيجه عندنا دونك كيما قلت لكم دو تري بون بيرفورمانس، اقل من 3 ثواني ونص من 0 ل 100. سي دايوغ لو موديل فولفو le plus rapide jamais conçu, le plus performant et avec un tarif très compétitif. خاطرو في نفس الوقت ارخص واحد. نحكي شويه على الشكل نتاعو، ديزاين موديل 100% électrique. donc هوني عندنا بالطبيعه une calandre fermée هوني avec un nouveau logo Volvo كبروا فيه هوني avec ce fond noir
On a une signature lumineuse avec ses feux en forme de marteau de Thor qui m'a été On a une animation spécifique Inch'Allah. À la جنب الكهرباء donc نلقاو ce gabarit compact كهرباء ملمومة معنا des jantes de 20 pouces أكبر جنود في السيجمون نتاعها بالطبيعة. نلقاو هوني une peinture bicolore avec l'appellation EX30. نكملوا بالشكل البراني avec la partie arrière. Alors ملتالي عندنا les feux Volvo اما نلاحظوا اللي هون يوليو مقسومين في زوز. نلقاو البارتي الفوقانيه اللي كانت موجوده قبل بالبارتي اللوتانيه بالطبيعه دي فeux 100% LED avec un bandeau lumineux اللي داير هوني باللوجو Volvo. donc عندنا شكل très dynamique, une voiture avec un design innovant اللي d'ailleurs باش يمثل les prochains designs نتاع les nouvelles Volvo. ونكملوا بالداخلاني بالطبيعه اهم حاجه puisque عندنا des matériaux recyclés في وسطها نكتشفوها من الداخل. من شوية جودبرغ نتيليبورتيو روحنا لتونس. قلت لكم حلقتنا نتاع اليوم خاصة بديناها في مقر فولفو باش نكملوها هوني من لي تري بو شوروم اي اتوليي يونيفرسال موتورز ديستريبيوتور اوفيسيال فولفو في بلادنا مع مدير العام ايمن منتصر وين باش نحكيو معاه جوستومون بلوز اون ديتاي على لي ديرنيير نوفوتي اللي يخصونا هوني في تونس. مرحبا بك صدري، فرحان برشا بالاكسبيريونس فولفو اللي عشتها في السويد على خاطر توري الاهميه اللي عند السيكوريتي بارابور الماركه كيما فولفو اللي هي في الادي ان نتاعها وفي التاريخ نتاعها. بدات صنعت لا سانتور دو سيكوريتي ابخي لي زيرباغ لاتيرو اي تو لي سيستيم دو سيكوريتي. دونك نتصور الاكسبيريونس كانت قويه برشا. Oui, une expérience très enrichissante de voir ça en live, en vrai, et de découvrir toute l'évolution de la marque Volvo et qui fait d'elle la référence mondiale en matière de sécurité. Justement, en parlant de voitures, on a des petites nouveautés comme ça. Exactement, comme les dernières nouveautés à l'étranger, on a aussi des nouveautés. Deux voitures électriques en exclusivité. D'ailleurs, je vais lancer au Charreda Fitounes. On a la C40 100% électrique ou l'XC40 en 100% électrique. Donc l'XC40 en version électrique, en termes de design, c'est plus ou moins la même chose. La seule différence qu'on va trouver, c'est le face avant avec le bouclier, le collo effet carrosserie, à la khater puisque c'est une électrique pour l'aérodynamisme, les aérations frontales. Donc c'est la principale différence. Et aussi la motorisation, donc une autonomie de 520 km qui est en consommation urbaine ou mixte entre 420 jusqu'à 430 km pour un 0 à 100 en 4 secondes 8. Et ça, 4 secondes 8, 0 à 100 parce qu'on a accès à 400 zél, c'est ça 408. 408, c'est exceptionnel. 4 roues motrices 4 roues motrices, on a version 4 roues motrices, on a version 2 roues motrices. Le prix est 225 000 ou 250 000. Ça dépend de la version. Et on a une version très exclusive avec le modèle Marfou, l'XC40. On a sa version coupée, Najmon Polo, qui est un peu plus en détail. Donc la nouveauté c'est le C40 le point fort de la C40 c'est le 3/4 arrière de la voiture, il est complètement différent, donc il donne un aspect très agressif qui maintenant je me trouve. Ouais, on a cette ligne de toit fuyante, il est taille avec ce très grand béquet et surtout la signature lumineuse qui m'a بشوفوا avec une mise en scène مزيانة برشا. Extraordinaire, vraiment, on a une ligne à couper le souffle. Exactement. Donc c'est les mêmes caractéristiques techniques. C'est les mêmes motorisations, c'est les mêmes caractéristiques techniques. Kif, elle est commercialisée en deux versions. On a version single engine, un seul moteur électrique. Et on a la version twin engine 4 roues motrices, deux moteurs électriques très puissantes, 408 chevaux, 0 à 100 en moins de 5 secondes. D'accord, la SOM, la version AV, elle est commercialisée à 225 000 ou Kif 260 000 pour la version suréquipée. Avec 408 chevaux, c'est ça 408 chevaux et le niveau d'équipement Aquama Fama en version Ultimate. C'est un rapport prix-puissance imbattable. Merci beaucoup, Haïm. Merci à toi, c'est toujours un plaisir.
La garantie complémentaire contre le vol. ضمان المسؤولية المدنية l'assurance RC هو ضمان نص عليه قانون التأمين على السيارات comme assurance obligatoire. ولكن الضمان هذا غير كافي لحماية السائق من الأخطار اللي يتعرض لها في كرهبته. هذاك علاش باش تكون فما حماية كاملة للسيارة لازم نزيدو نأمنوا على الأقل على ضمان السرقة. واحنا نقدموا لحرفائنا حماية كاملة لسياراتهم من كل ما ينتج عليه فقدان وإلا تضرر الكرهبة المؤمن عليها بعد السرقة ولا محاولة السرقة. لا غارونتي فول ما تشمل كان السيارات المتوقفة داخل أو خارج الجراج واللي المحرك متاعها يكون ساكت والبيبان مسكرين والمفاتح ما همش فيه ولا بحث السيارة. الضمان هذا ينجم زادا يغطي لي زاكسسوار اسونسيال ولا مش اسونسيال والأمتعة الشخصية بشرط تكون تسرقت في نفس الوقت مع السيارة إلا إذا يتعلق الأمر بعملية سطو وإلا بداية سطو ولا تسلق ولا استعمال فوس كلي. لا غارونتي فول تهم دونك الأضرار الناجمة على السرقة ولا محاولة السرقة حتى ولو ما تمش تحريك السيارة المؤمن عليها من مكان.